تربت ءَ سیکورٹی فورسز ءِ کاروان ءِ سرا ارش ءَ چار کارندہ بیران ءُ یکے زدگ۔ واقعہ ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگیراں زرتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ حب ءَ کارخانہانی ورکرانی سوشل سیکورٹی اسپتال جان سلامتی ءِ سہولتاں زبہر، پوریاگرانی اسپتال ءَ ناں ڈاکٹر گواہیت ناں دوا ءُ درمان۔ اشاں سرحال، مناں چہ آساپ آنلائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، 25 تاریخ ءُ روچ یکشنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ تربت ءَ سیکورٹی فورسز ءِ کاروان ءِ سرا ارش ءَ چار کارندہ بیران ءُ یکے زدگ بوتگ۔ سیکورٹی فورسز ءِ بنشون ءِ ردا تربت ءَ ڈنک ءُ گوگدان ءَ ناشناسیں مردمانی ارش ءَ صوبیدارے گوں چار کارندہ ءَ جنگ ءُ یکے زدگ بوتگ۔ ناشناسیں مردماں سیکورٹی فورسز ءِ کاروان ءِ سرا ارش کتگ ءُ دو نیمگی تیرواری ءَ صوبیدار اظہر حسین جہمنند آزاد کشمیر، سپاہی ذوالفقار علی جہمنند ہری پور، نائک محمد ابراہیم جہمنند لکی مروت ءُ نائک ساجد اللہ جہمنند لکی مروت جنگ بوتگاں ءُ نائک سلیمان زدگ بوتگ۔ حالانی ردا واقعہ ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگیراں زرتگ، چیکنگ، جست ءُ پرس گیش کتگ، گوگدان ءِ سرجمیں مارکیٹ ءُ دکان بند کتگاں۔ دومی نیمگ ءَ ڈپٹی کمشنر کیچ ءَ تربت ءَ دفعہ 144 جتگ، موٹر سائیکل ءِ ڈبل سواری ءَ پابندی ایں ءُ حکم داتگ کہ تربت ءِ درستیں گاڑی ءُ موٹر سائیکل رجسٹر کنگ بہ باں۔ حب ءَ کارخانہانی ورکرانی دوا ءُ درمان ءُ علاج ءَ جوڑ بوتگیں 50 بیڈ ءِ سوشل سیکورٹی اسپتال جان سلامتی ءِ درستیں آسراتیاں زبہر ایں، درستیں شعبہ غیر فعال آں۔ 109 اسٹاف ءِ مردماں 10 ءُ 20 ڈیوٹی بلکیں بداں، گیشتر موجود نہ آں۔ حب ءِ کارخانہانی پوریاگراں گوشتگ کہ 3000 رجسٹرڈ فیکٹری پوریاگرانی پگاراں چیزے زر ہرچ ماہ پہ ہمے اسپتال ءَ زورگ بیت، سرجمیں اسپتال بند ایں۔ کراچی ءِ اسپتالاں کنٹریکٹ داتگ، کروڑاں کلدار ءِ فنڈ کشگ بوگا ایں۔ انگت ءَ کراچی ءِ بازیں اسپتالاں ادارہ وامدار ایں۔ اسپتال ءِ درستیں اسٹاف ءُ چست ءُ ایرانی انچارج کلاس 4 ءِ یک کاردارے، میڈیکل اسٹور ءَ دوا ءُ درمان ءِ جند نہ گواہی، انگت ءَ ہر ماہ لکاں کلدار ءِ بل گرگ باں۔ گوادر ءَ حق دو تحریک ءُ حکومت ءِ وفد ءِ نیام ءَ مذاکرات ناکام بوتگاں، حق دو تحریک ءَ ننداک ءِ جاری دارگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء اللہ لانگو ءَ لالا رشید بلوچ ءَ گوں رسانکدر ءَ تران کتگ ءُ گوشتگ کہ مذاکراتاں برجاہ داریں۔ حالانی ردا حکومت ءِ وفد گوادر ءَ حق دو تحریک ءِ رہشوناں گوں مذاکرات ءَ سر بوتگ۔ مذاکرات ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ حسین واڈیلا گون نہ بوتگاں۔ حق دو تحریک ءِ نیمگ ءَ حفیظ کیازئی، بشیر ہوت، ماجد جوہر ءُ اے دگہ بوتگاں۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ حکومتی وفد ءِ رہشوناں گوشتگ کہ حق دو تحریک ءِ بازیں لوٹ وفاقی حکومت ءُ بارڈر ٹریڈ ءِ جیڑہ ءَ ہمگرنچ آں، اے لوٹاں اسٹیک ہولڈرانی دیما ایر کنیں۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مذاکرات ءَ اتکگیں وزیر بے اختیار آں، داں مئے لوٹ پورہ نہ باں، مئے نندانک جاری بی۔ سائبیریائی گواتانی کشگ ءَ بلوچستان ءُ سندھ ءَ سارتی گیشتر بوت کنت۔ پیشگوشی کنگ بوتگ کہ ہور ءُ برفگواری ءِ سسٹم بلوچستان ءَ آیگا ایں۔ محکمہ موسمیات ءِ ردا زیارت ءَ درجہ حرارت منفی 10 ءَ رستہ، کراچی ءَ ہم سرد ایں۔ بلوچستان ءِ ہلک خان مہترزئی، توبہ اچکزئی ءَ درجہ حرارت منفی 9 ڈگری ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ ہور ءُ برفگواری ءِ موسم یکشنبہ ءَ بلوچستان ءَ سر بیت۔ بلوچستان ءَ ترندیں سارتی ءِ وارننگ جاری کنگ بوتگ۔ نوں ملکی ءُ درملکی حال۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ مئے حکومت بلوچستان ءِ ہر زہگ ءِ تعلیم یافتہ بوگ ءِ واب ءَ پورا کنت، سبی ءَ وانگ ءُ زانگ ءِ پدمنتگی ءِ ہلاس کنگ ءَ حکومت وتی وس ءُ واک ءَ جہد کنگ ءَ ایں۔ میر چاکر خان رند یونیورسٹی سبی ءِ وائس چانسلر ءَ گند ءُ نند کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ وفاقی حکومت میر چاکر اعظم رند یونیورسٹی ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ المی گامگیج زوری۔ میر چاکر اعظم رند یونیورسٹی ءَ وانوکیں نودربر واناں ءُ پہ ملک ءُ راج ءِ دیمروی ءَ مزنیں کردے ادا کناں۔ امریکہ ءُ کینیڈا ءَ برفانی طوفان ءَ 14 کروڑ ءَ گیش مردم ءِ زندگی متاثر انت۔ کینیڈا ءِ ریاست اونٹاریو ءَ برفانی طوفان ءَ 100 ءَ گیش گاڑی وت ماں وت ڈوک وارتہ، بازیں شہراں برف ءِ طوفان ءَ مانپوشتگاں۔ امریکہ ءُ کینیڈا ءَ برفانی طوفان ءَ کساس 14 کروڑ مردم ءِ زندگی متاثر انت۔ 15 لکھ مردم چہ لین ءَ زبہر انت۔ ہندی انتظامیہ ءَ مردم سوج داتگاں کہ کرسمس ءِ چھٹیاں سفر مہ کناں۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شادا بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی و تاہیر گوزات۔